بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ ءِ نام ءَ کہ باز مہربان ءُ سکیں رحم کنوک اِنت۔ قل یا ایھا الکافرون۔ شما صلی اللہ علیہ وسلم بگوش ات، اے کافراں! لا اعبد ما تعبدون۔ نہ من عبادت کناں ہئی ءَ کہ ہئی ءَ شما عبادت کن ات۔ ولا انتم عابدون ما اعبد۔ ءُ نئے کہ شما عبادت کنوک ات ہئی ءَ کہ ہئی ءَ من عبادت کناں۔ ولا انا عابد ما عبدتم۔ ءُ ناں من عبادت کنوکے آں ہئی ءَ کہ ہئی ءَ شما عبادت کن ات۔ ولا انتم عابدون ما اعبد۔ ءُ نئے کہ شما عبادت کنوک ات ہئی ءَ کہ ہئی ءَ من عبادت کناں۔ لکم دینکم ولی دین۔ پہ شمارا شمئے دین ءُ پہ منا منی دین۔